منشیات فروشاناں، آہاناں کسے وتی میتگاں چہ در کنگا۔ ما چو گپا اتاں کہ مروچی کہ مئے منشیات خلاف ءَ اے کانفرنس ایں، ایشی ءِ بنیادی مول مراد چی آں؟ انچو شما سرپد ئے کہ ما گوشتگ ات ہم پیسرا کہ ما ہر دمکا منشیات عادی یا منشیات آماچ بیتگیں مردمانا گندیں وتی میتگان تہا، وتی ہلکان تہا کہ جاگہے مردم چلہ بہاراں کپتگ انت، جاگہے کسے مارا دمکانی کنڈا لہتے مردم ہما رنگا کسے گندگا کاینت کہ آ سراپیگاں، بلوچی ءَ لفظ استعمال کناں کہ سراپیگاں کہ چیزے شکار کنگ واسطہ، بزاں کہ آ چاریگاں پولیس ءِ و وتی گراکانی ہم۔ اے یک مئے ہمک روچیگیں مشاہداتاں تہا کئے۔ ما اے کہ کانفرنس ایر کتگ، اے کانفرنس ءِ مئے کوشش ہمیش انت کہ یک مشترکہ پروگرامے ما جوڑ دات بکنیں، پرچا کہ ماری پورا چہ بگر داں ابراہیم حیدری، ابراہیم حیدری چہ بگر داں مویدان، مئے درستیں دمگ منشیات ءِ آماچ انت۔ منشیات کشوک ادا مارا کسے سک مزنیں کساسی ءَ گندگا کاینت۔ بلے یک کسانیں کوششے و ضرور برجاہ انت، بلے اے کوشش ءَ را توانا چہ پیما کنگ بہ بیتیں۔ ملیر ءِ، لیاری ءِ، گولیمار ءِ، جہانگیر روڈ ءِ کہ قیامہ سری گوشنتی، لالو کھیت، ماری پور یا منگوپیر، اے درستیں مہلوکانی یکیں توارے چہ پیما اتک بکاں و اے توار ءَ را کسیں ما چہ پیما باہم وت ما وتا ہمگرنچ بہ بیں و کسیں توار ءَ گیشتر گیشتر ما طاقتور و توانا جوڑ بکنیں۔ بنیادی مقصد مئے مروچیگیں کانفرنس ءِ ہمش انت و اے کانفرنس ءِ ٹارگٹانی تہا مشترکہ جدوجہد کہ منشیات ءِ خلاف ءَ یک مشترکہ جدوجہد کنگ بہ بیتیں کہ 26 تاریخ منشیات ءِ خلاف ءَ میان استمانی روچ دارگ بیتیں، بزاں کہ عالمی روچ دارگ بیت۔ آ روچا ما اگاں لیاری ءُ ملیر ءِ و اے کش ءُ گور ءِ دمگانی مردمانی توار ءَ را، آہانی طاقت ءَ را یکجاہ کنگ ءَ کامیاب بیتیں و اے کانفرنس آہانا یکجاہ کنگ ءَ کامیاب بیت، اے مئے مردمانی یک مستریں کامیابی بیتیں۔ و مئے ہما جہدکار کہ منشیات ءِ خلاف ءَ، آ چہ لیاری ءِ مردم بہ باں یا ملیر ءِ کہ جہد کنگا آں، آہانی توار کہ یک دومی ءَ گوں ہمگرنچ بیت، آ توار گیشتر محکم بیت کنت، آ گیشتر طاقتور و آئی ءِ ہاٹی گیشتر مضبوط بیت کنت۔ و اے کمیونیکیشن گیپ کہ مئے اے دوئیں دمگانی درمیان ءَ یا ہمے سئیں چاریں دمگانی درمیان ءَ کہ موجود انت، آ کمیونیکیشن گیپ و روابط کہ نزوراں، آئی ءَ را گیشتر محکم کنگ بہ بیتیں، آ گیشتر طاقتور و گیشتر کسے آئی تہا قوت آرگ بہ بیتیں۔ اے ہما دو سئے بنیادی گپ آں کہ مروچی کہ مئے اے کانفرنس ما بلوچ متحدہ محاذ ءِ پلیٹ فارم سرا آئی ءِ سنگتانی کسیں شپ روچ جہدانی برکت ءَ مروچی ادا کسیں سمبہینگ بیتا و امید کنیں کہ مئے ہمے درستیں سنگت، مئے درستیں مہمان کہ ادا ساڑی آں، آ یک مخصوص ٹائم پیریڈ ءَ کہ ما کوشش کنیں کہ آ 5 منٹ ءَ چہ گیش وتی صلاح و شورانی دئیگا مزیر انتیں، تاکہ درستیں مردمانا موہ برسی۔ مئے کانفرنس ءِ باقاعدہ بندات کنگ واسطہ، تانکہ ایشی ءِ سیشن بندات بہ بیتیں، اے وہد ءَ کانفرنس ءِ سرکماش و بلوچ متحدہ محاذ آرگنائزنگ کمیٹی ءِ سیکرٹری واجہ اکبر ولی ءَ دستبندی کنگ کہ آ مروچیگیں اے کانفرنس ءِ باقاعدہ بنداتی وتی کلماتانا کسیں کانفرنس ءِ شرکا یا مئے مہمانان دیما ایر بکن۔ واجہ اکبر ولی۔ منتوار بشیر جان۔ واجہ برات و بانکیں گوہاراں، گوہار نوں بارہاں گوشت نہ کہ یک بار مئے گورا نشتہ، دگہ مئے آئیگا راہ سرا ہیں، راہ ہیں۔ السلام علیکم، دروت و درابات۔ بلوچ متحدہ محاذ نام و پدر کاں کہ بلوچانی اوری نام ء، تپاکی نام ء۔ ما اصل ء چہ دا اے مارت ء مئے سنگتاں کہ کراچی ء خاص ادا کہ ما بلوچ ہما ہلک و دمگا نشتگیں کہ ادا مارا بلوچاں کوئی منظم پلیٹ فارم نیست۔ تو اے حوالہ ء ادا مئے جو بلوچ متحدہ سنگتاں، بلوچ متحدہ محاذ ء، اے ماشاءاللہ ہر شعبہ انت وتی مٹ وتاں کہ گوما ہواراں۔ اور بلوچ متحدہ محاذ یک پارٹی نام نہ، بلوچ متحدہ محاذ یک فرنٹ ہے کہ آئی توکا مختلف الخیال مردم، مختلف النظریہ مردم، بلے پہ بلوچ ایشو ء کسے درو یکجاہ ہاں۔ چیا کہ ما ادا مارتا کہ بلوچ ء گہبودی، بلوچ ء شری، مئے درسانی شری۔ وہدے کہ ما بلوچ درا شر بئیں، گڑا ما رئیں وتی نظریہ ء حوالہ ء، وتی فکر ء حوالہ ء، وتی افکار ء حوالہ ء سیاست کت کنیں۔ ہما شرط ء ما سیاست کت کنیں کہ ما زندگ بہ بئیں۔ نی بلوچ ادا کسے کراچی ء ہما جو انڈیجینیس مردماں ادا کرنا چہ کرن ادا نشتگاں کہ اگاں ملک توتا ء ما قبرستان ء بدیریں، چہ کساس 600، 700 سال ہیں کہ ادا کراچی ء نا، انچو ادا چوکنڈی ء ادا قبرستان استاں۔ نی ادا کراچی ء بلوچ جاہمنندانی وتی یک شناخت ہے، آیانی وتی یک تاریخ ہے، آیانی وتی یک تہذیب ہے، وتی یک کلچر ہے۔ تو مئے اے سنگتانی کوشش ہمے بیتا کہ ما چیا نہ درا کسے دا یکجاہ بہ بیں اور ہمے بلوچ رکینگ واسطہ وتی ما کازا دیما بہ بریں۔ اور بلوچاں گوں ہوار لازم ما سندھ سرزمین ء نشتگیں، مئے مادی مفادات گوں سندھ ء وابستہ ہیں۔ اے حوالے ء آ ہم مظلوم آں اور ما ادا کستیں مئے سنگتانی جہد و کوشش ہمستیں کہ ما یک برجے یا یک پل کردار بھی ادا بکنیں۔ چیا کہ ادا ایشو صرف منشیات نہ، ادا ایشو سک باز آں۔ آ ایشو کہ اسے ادا گڈر باغیچہ شکل ء بہ بی کہ آئی 80 ایکڑ زمین کساس چی بیتا، بلے ہما ایم کیو ایم دورہ کسے چے کنگ بیتا اور مئے ادے مقامی مہلوک یا مئے انڈیجینس مردماں کسے آئی خلاف بھی جدوجہد کتا۔ نثار بلوچ کسے بلائیں یک مثال مئے دیما کہ آئی حوالہ جنگ بیت، دگہ لہتے سنگتاں کہ آئی نام منی ذہن ء نہ آں۔ تو اے جدوجہد ہمودا چہ بندات بیتا و انگا جاری و ساری و انگی بھی انگت گڈر باغیچہ پوزیشن ہمیش ہیں۔ اے حوالہ کسے اے زمین قبضہ ہیں، حوالہ ما گپ کنگا۔ انچو ما بحریہ حوالہ گپا بجنے تو بحریہ بھی کسے ادا مئے مقامی انڈیجینس مردمانی، ادے جو جاہمنندے مردماں کہ کرنا چی نشتگاں، آ ایشو کسے مئے ایشو ہیں، بلوچ متحدہ محاذ ایشو ہیں کہ ادا ملک ریاض اتکا سرکاری سرپرستی ء تو گوشت کنے یا ریاستی سرپرستی ء کساس 16800 ایکڑ کہ ڈکلیئر ہیں، بلے آ وتی ویب سائٹ توکا 34000 ایکڑ گوشگ ء، بلے ہمے 16800 ایکڑ توکا آئی ء صرف 500 یا 2000 ایکڑ زر داتگاں، بلے دگہ زمین کسے آ مالکانہ کسے چے کتگش کہ صرف ٹوکنش داتا، پدا آیانی زرش نہ داتگاں۔ آ زمین، آ پدا اگاں کسے گپ کن تو آ کسے پابند سلاسل کنگ بی، آ مختلفیں حربیں کسے ترسینگ بی، پولیس شکلا، ریاست شکلا۔ انچو ادا ما ڈی ایچ اے بھی زیریں، ڈی ایچ اے بھی انچو ادا مقامی مردمانی زمین ہے، بلے مئے ادے مقتدر آیاں کہ مزن نامیں مردم آیاں، ما خلائی مخلوق گوشیں کہ آیاں وتی ہاؤسنگ پروجیکٹ ادا جوڑ کتا، ایجوکیشن سٹی نام ہمے زمین ء گڈاپ توکا کہ استے 14000 ایکڑ اشاں زمین الاٹ کنگ بیتا۔ نی منی گوشگ ء مقصد ایشے کہ ادا مئے ایشو سک باز آں۔ نی ما ہرکا وتی کڈکانی توکا نشتگیں، گڈیں گڈیں کڈکانی توکا نشتگیں۔ نی باید ہمیشے کہ ما اے کڈکاں چہ در بیائیں، ما وتی قوم ء وسیع تر مفاد واسطہ، وتی بلوچ ء شناخت ء رکھینگ واسطہ کسے یکجا بہ بیں۔ انچو بلوچاں گوشتا کہ یک پترا گوات وا، جب تک ما ہور نہ بیں، کسے ما تپاک نہ بیں، ما یک منظم حوالہ، یک پلیٹ فارم کسے جمع نہ بیں، مارا کسے اے کہ استیں قوت نہ مریناں۔ نی باید ہمیشیں، وقت لوٹ ہمیشیں، وقت تقاضا ہمیشیں کہ ما درائیں کہ استیں وتی ہرچی کہ مئے تنظیمی یا نظریاتی اختلافات استاں، اشاں بالائے تاک ایر بکنیں اور کم سے کم نکات جو ہرچی بیت کناں، ما آیان سر سے باہم یکجا ببیں۔ نی اے حوالے ءَ مئے سنگتاں توکا انچو من شما ساری ءَ گو کہ مختلف الخیال مردم، مختلف النظریہ مردم یکجا ہاں، بلے ما کہ استیں ہمے مئے اغراض و مقاصد جو آدے کہ برائینگ بیتگاں، ما درائیں سنگت زرتگاں۔ آئی تعلق آ کمیٹی توکا سنگت کہ استیں لیاری عوامی محاذ ءِ بیتگاں، نیشنل پارٹی ءِ بیتگاں، بی این پی مینگل ءِ بیتگاں، کہ استیں بلوچ رائٹس کونسل ءِ سنگت بیتگاں، یا بی این پی مینگل ءِ بیتگاں، یا پاکستان ورکر پارٹی ءِ مردم بیتگاں، درو مشترکہ حوالہ ءَ ما اغراض و مقاصد بنائینتگاں۔ اور اے مئے کہ استیں ماسز توکا روگ ءِ اولی گامگیج ءِ۔ اے جو ما ادا شمئے دیما کانفرنس کنگیں، اے کانفرنس نیمون ءِ ماسز توکا روگ ءِ اور 26 جون ءَ انچو بشیر ءَ گو کہ ما منشیات ءِ حوالہ ءَ جو ہما یوم منشیات دارگ بیگ ءِ انٹرنیشنلی یا میان استمانی حوالہ ءَ کہ ادا کم سے کم ما درائیں ہما جو گل، ہما این جی اوز کہ منشیات ءِ خلاف جو کار ءَ آں، باہم ما یکجا بکنیں، یکجا ببیں، یا ادا کہ استیں کانفرنس توکا مئے آیوکیں ہرچ گران قدر سنگت ادا استیں، گران مذہبیں سنگت استاں، آ کہ استیں یک وسیع سوچے داراں، آ مہلوک تہا کار کنگ ءَ آں، آ وتی کہ استیں مارا وتی تجاویز، وتی کہ استیں رائے، یک کسے مارا بدیاں تاکہ یک مشترکہ حوالہ ءَ ما 26 تاریخ ءَ وتی اسٹینڈ ءَ شو کت بکنیں۔ شمئے درسیں سنگتانی لک منت اور مارا ببخشے کہ انگا مئے لہتے سنگت کہ استیں رایاں نا، مئے لہتے انچو یوسف مستی خان ءَ، انچو بشیر ءَ گوشتگا، ما انشاءاللہ مئے دیوان چو میزان میزان ءَ دیما روتیں، بلے ما ادا سنگتاں گوشگ لوٹیں کہ ما ادا سرکماشی ءِ گپ نہ، ما نہ لوٹیں کہ ما کریڈٹ بزیریں۔ ما گوشیں بیائے شما دور درو کسے ہرچ شمئے آرگنائزیشن تعلق بہ بی، بلے مئے بنیادی نقطہ ہمشیں کہ ما وتی چاگردا چہ اے سلکاریاں، اے برائیاں ولگوج بکنیں۔ اے برائیاں ولگوج ما ہما وقتا کت کنیں، ہما وہدا کت کنیں کہ ما یکجا بیں۔ شمئے لک منت۔ ہمیشہ ہمے جدوجہد بیتگ کہ اے حوالے ءَ جو استے باید یک مشترکہ جو استے انچیں عملے بہ بیت کہ کم از کم اے آواز دیر تک برو برسی و ایشی ءِ خلاف ایکشن بہ بیت۔ درستاں پیش ما منشیات ءِ سر ءَ گپ جنگ لوٹاں کہ منشیات یک چاگردی مسئلہ نہ، منشیات کہ استی یک میان استمانی مسئلہ ہے کہ آئی توکا شما درا گندگا ہیں کہ ساؤتھ ایشیا بہ بی یا یورپ بہ بی یا امریکہ بہ بی، میکسیکو بہ بی، افغانستان بہ بی، ایک درائیں جہانا کہ منشیات سپلائی کنگ بیگیں، افغانستان و میکسیکو اے بلائیں جاہ گوشگ بیں منشیات ءِ۔ و منشیات ءِ حوالے ءَ you N او ءَ الگ یک سیلے بھی بنائینتا کہ آ بھی اوور آل کہ ہرچی آئی ممبر ہستاں، آ آئی ءِ دارگ واسطہ کار کنگ ءَ آں۔ و پاکستان ءَ ما کہ وتی چاگرد ءَ نشتگیں، ادا پاکستان نارکوٹکس ایکٹ 1997 اڈ دیگ بیتا کہ آئی توکا ٹوٹل 73 سیکشن ایڈ کنگ بیتا۔ آئی توکا کہ امپورٹنٹ سیکشن ہستا کہ آ یکی ہستے سیکشن 6 و سیکشن 9۔ سیکشن 6 کہ ہستے آ منشیات برگ، بہا کنگ یا آئی سپورٹ کنگ ءِ ڈیفینیشن آئی توکا ہستے۔ او سیکشن 9 کہ ہستے، آ پنشمنٹ ہیں کہ یک کہ 6 9 اے بیت ہیں کہ سدا جال ہرچ کہ منشیات ءِ گرگ بی یا دستگیر کنگ بی، آئی حوالے ءَ پنشمنٹ ہستے۔ 6 9 بی آئی الگ پنشمنٹ ہے اور 6 9 سی آئی الگ پنشمنٹ ہے۔ داں عمر قید تک یا پھانسی سزائے تک اشی توکا اے درائیں چیز موجود ہیں۔ ما وتی چاگردا گندگیں کہ مئے چاگردا منشیات پرچا پھیلائینگ بیتا، آئی ءِ ریزن مارا و شمارا درستیں کہ ادا نندوکاں درستاں معلوم ہے کہ چے واسطہ اے منشیات مئے چاگردا گیش کنگ بیتا۔ منی چیزے تجویز آں کہ ایشی دارگ واسطہ درستاں ساری بلوچ متحدہ محاذ ءِ کہ درائیں پارٹی ادا نشتگاں یا بلوچ متحدہ محاذ ءِ کیبنٹ نشتہ، اول تو لیکچر پروگرام ہما ہرچ بلوچ ایریا کہ استیں، آدا لیکچر پروگرام اڈ دیگ بہ بی و باقاعدہ ایشی حوالے ءَ تربیت دیگ بہ بی کہ منشیات ہرابی و منشیات نقصانات چی آں۔ دومی، کمیونٹی بیس سرا اپلیکیشن موو کنگ بہ بی، ادارہ آں، سپریم کورٹ بہ بی، you N او بہ بی، پولیس بہ بی، کمیونٹی بیس سرا یک یک مردم انا، کمیونٹی بیس سرا اپلیکیشن موو کنگ بہ بی، تاکہ یک پرد نام مئے، پرچا کہ ما چیزیا چہ گوستگاں، یک رندے ما مئے میتگا کہ منشیات بہا کنگ بیگا ایں، ما شتگا تھانہ ایس ایچ او گوشتگا کہ پلاں پلاں مردم منشیات بہا کنگا ایں۔ منا دومی روچا مردم گپتیں، گوشی ایس ایچ او تئی کلا تو، ایس ایچ او تو منی باریگا گوشتا شر نہ کتا۔ مطلب گوشگے مطلب اشے کہ یک مردم انوالو مبی، باقاعدہ کمیونٹی بیسا اے چیز دارگ واسطہ لیکچر پروگرام کنگ بباں، اپلیکیشن موو کنگ ببی۔ او ہما کہ شما مردم اسمبلی ءَ دیم داتگاں، بایدیں آیاں بھی اے کار ءَ انوالو بکنے تاکہ چاگردی مسئلہ جوڑ بہ بی۔ منتوار۔ سنگتانی باز باز منتوار ایں کہ آیاں مارا اے کانفرنس ءَ لوٹائینتا۔ او چونکہ جیڑہ بلوچ چاگرد ءَ گیشتر ایں، پمشکا ما ہم وڑے نہ وڑے ءَ افیکٹ بئیں و مئے کار وانگ و زانگ ءَ گوں ہمگرنچ ایں و منشیات آئی ءِ بالکل اپوزٹ و اینٹی چیزے۔ انچو کہ لہتے چیز عمران ءَ گشینتگ کہ منشیات ءِ مسئلہ انٹرنیشنل ایں و اگاں ما وتی دمگ ءَ چاریں آ زیادہ ترندی ءَ کہ آئی ءِ سرا ہما رنگ ءَ کہ رکینگ لوٹی، دارگ لوٹی، آ رنگ ءَ دارگ نہ بیگ ءَ۔ گڑا چار پنچ چیزاں کہ ما گوشاں کہ آئی ءِ سرا بایدیں کمو دھیان دیگ بہ بی۔ اگاں شما 26 تاریخ، 26 جون ءِ پلاننگ ءَ کنگ ءَ، گڑا اچ ساری ءَ شمارا کسانیں کسانیں دیوان یا کارنر میٹنگ کنگ لوٹاں۔ ہمک دمگ ءِ مردم کہ اے پڑ ءَ کار ءَ آں، انچو کہ طارق ایں درسان چنہ ءَ کار ءَ ایں، انچو کہ رفیق ءِ کار ءَ ایں، التان ءِ نیمگ ءَ، ہمے وڑا بازیں مردم آں، اکبر ءِ جند ایں کہ وتی میتگ ءَ کار ءَ ایں، داؤگوٹ ءَ بازیں سنگتاں کار ءَ ایں، سیدات گوٹ ءِ سنگتاں اے حوالہ ءَ کار ءَ ایں، غریب آباد ءِ سنگتاں۔ تو ہما سنگت درو مچ کنگ بہ باں کہ آ اے پڑ ءَ کار ءَ آں۔ او عام مہلوک ءِ سرپدی ءِ واستہ ہینڈ بل یا اے وڑیں مٹیریل بھی جوڑ کنگ بہ بیت تاکہ عام مہلوک اے کازاں گوں ہمگرنچ بہ بیت۔ و آئی ءَ چہ علاوہ عمران ءَ چو سجیشن دا کہ کمیونٹی نیمگا چہ پولیس ءَ را کمپلین دیگ بہ بیت، و اگاں پولیس ءِ مختلف رینکاں کمپلین دیگ بہ بیت، آئی ءَ چہ علاوہ کورٹ ءَ پٹیشن کنگ بہ بیت، و ہما کہ مئے ایم پی اے، ایم این ایز موجود اَنت، آ توار کنگ بہ باں یا آیانی کرا لیٹر روان دئیگ بہ بیت کہ آیانا بگو کہ شما اسمبلی ءَ شما چے لیجسلیشن آرتا، شما وہدے پولیس کردار ادا نہ کنگ ءَ ایں، او پچیں جاگہاں منشیات بہا بیگ ءَ ایں، آسرگوٹ بہ بی یا غریب آباد بہ بی یا داسوپڑ بہ بی، درستیں مہلوک ءِ دیما منشیات بہا بیگ ءَ ایں اور کشگ بیگ ءَ ایں۔ وہدے دارگ نہ بیگ ءَ تو ظاہر ہے آیانی ذمہ داری بیت کہ آ مہلوک ءَ ہمگرنچی بکناں۔ منی حساب ءَ ہوار بیگ ءِ واستہ مارا اے گونڈیں گونڈیں گروپ کسانیں کہ موجود اَنت، مختلف ایریا ءَ کار ءَ اَنت، آ یک جاگہ کنگ لوٹاں۔ آئی طریقہ ہمے کہ ہما ایریا ءَ کارنر میٹنگ کنگ بہ بیت، او ہینڈ بل یا پمفلیٹ ہمے وڑیں چیز ٹائپ کنگ، جوڑ کنگ بہ بیت تاکہ آیانا مہلوک ءَ را سرپدی دئیگ بہ بیت۔ منت وار۔ من حفیظ بلوچ، منی تعلق چہ 13 ءَ چہ کاٹور ءِ تہا ہمے منشیات ءِ خلاف یک کسانیں جہد کنان ءَ گوں آیگ ءَ آں۔ من وہدے کہ اے جہد شروع کتا، ہما ٹائما لہتے چیز من دیما اتکگاں کہ مئے اے چاگرد ءَ آ چیز انگا بھی انچو اہمیت دئیگ نہ بیگ ءَ آں۔ انچوش کہ گٹکا ایں، ماوا ایں، او دگہ چیزاں۔ بلے وہدے کہ چیزے سال گوستانی ءَ سندھ ہائی کورٹ ءَ لہتے درخواست دئیگ بیتا، کئی ڈاکٹرانی نیما چہ جناح اسپتال ءَ و عباسی اسپتال ءَ آیاں باقاعدہ لہتے فیکٹ اینڈ فگر داتا کہ ما کجا چہ چکر نقصان ورگ ءَ۔ خاص کر ملیر ءَ، لیاری ءَ، کیاماڑی ءَ و ٹٹا سائیڈ علاقہ آں کہ ادا منشیات نام سرا ہمے گٹکا ماوا تباہی مچائینگا و تباہی پھیلائینگا۔ آئی ءَ چہ رند ما وہدے کہ وتی کمیونٹی تہا کوشش شروع کتا، بندات کتا بیتا کہ مردماں ما اے سرپدی بدیاں کہ اے چکر نقصان ہے اور ایشی انجام کجا رو سر بی۔ من ہینڈ بل ہوں بہر کتا، ما مردمانی کرا شتا، من دیوان ہم کتا، مختلفیں میتگانی توکا شتگاں، بلے یک چیزے من سرپد بیتگاں کہ مئے ہما مردم کہ معاشرہ ءِ سرا یک کردارے ادا کت کناں، آ اے نیمگا چہ یک سر فراموشاں، یک خاموشاں یک حدے ءَ۔ چاہے آ مئے ایم پی اے بہ باں، چاہے آ مئے کونسلرانی شکل ءَ بہ باں، چاہے مئے ہما وانندہ مردم بہ باں۔ من سجن ءَ چہ ساری ءَ وتارا کہ استیں بلیم کناں یا وتارا گوشاں، گڑا من دگراں گوشاں، پرچے من وت ہما ٹائم ءَ کہ ما وا ورگا بیتگاں، مردمانی کرا شتگاں، منا گوشتگی ہو کہ تو وت کنگے۔ بلے رندا کہ من یل بھی داتا، بلے ہما یکے رویہ انگا تک استیں۔ من گوشاں ڈاکٹرانی جند اے گپا کنگیں کہ گٹکا ماوا بنیادیں مزنیں نشہ انیں ما روگیں۔ اور دومی گپ اشیں کہ مئے کرا لاتے چیز اسٹیٹس جوڑ بیتا۔ مئے کرا زر اتکا مردمانی چک کہ استیں شراب وراں اسٹیٹس ہے۔ کسانیں مردمانی چک کہ استیں گٹکا ماوا وراں، یعنی جنین چک مرچی شما برے ملیر میتگاں، لیاری میتگاں، ہرچ یک لوگی ءَ ماوا گٹکا عام ہے۔ ہرچ یکی ءِ دپائیں وانندہ بہ باں شر، چیانی بہ باں شر۔ دومی مزنی جو منی سمجھا آئے گے، آ ایشے کہ ہما جاہا اے چیز عام باں، اودا تعلیمی نظام تباہ بہ بی۔ مرچی ما ہما معاشرہ انتو کا زندگیں، خاص کر کاٹورا ما وت گندگاں یا ڈگیں یا کستیں لیاری لاتے جاہ مرواں، اودا تعلیمی نظام تباہیں، نوجوان تعلیمہ چہ دیراں اور اے چیزاں نیما نزدیک تراں۔ تو معاشرہ بنائینگ واسطہ معاشرہ نی ہما سراں کردار ادا کنگ کپی کہ یک رندے آ بیایاں مچ بباں، وتی معاشرہ سمت ءَ سیدھا بکناں۔ معاشرہ سمت صرف تعلیمہ چہ اور آگہی چہ بیت کن۔ آئی ءَ چہ بغیر تو معاشرہ سمت ءَ سیدھا کت نہ کنے۔ تو اگاں گوشے من معاشرہ گوں، منشیاتاں گوں جنگ کنگ لوٹاں، تو صحیح گوشی عمران کہ یہ ایک بین الاقوامی مسئلہ ہے۔ یہ گپ بھی راست ہے کہ قانون اڈاں، قانون استاں، قانونانی سرا عمل درآمد نہ بی، پاکستان ڈولیں ریاستے۔ آ اے کدی نہ لوٹی کہ ادا اے جیڑہ ختم بہ باں، بلے ما معاشرہ توکا نشتگیں، مارا اے چیز فہمگ لوٹی کہ اے مئے مسئلہ ایں، منی لوگ ءِ مسئلہ ایں، مئے میتگانی مسئلہ ایں۔ اشانی واسطہ ما اے متحدہ محاذ ہما ٹائما کہ جوڑ کنگ بیتا بھی من یک گپے کتا، مرچی من پدا ہما گپا کنگایاں کہ مئے ہما کمیونیکیشن گیپاں جو ما یک دگریا چہ سستگیں، خاص کرے بلوچ بہ باں یا دگہ بہ باں، مارا ہما کمیونیکیشن گیپ ختم کنگ، مارا یکجا آیگ نندگ کپی۔ اے سجیں مسئلہ انی واسطہ، چاہے آ مئے وانگے بہ باں، آ چاہے مئے اے منشیاتے بہ باں، پرچے وانگا چہ بغیر تو اے چیزا، آگاہی ءَ چہ بغیر تو اے سجیں جیڑہ گوں جنگ کت نہ کنے۔ اور دومی گپ ایش کہ اے ریاست ءَ سیاست ممنوع کتا یل داتا۔ مئے مردم سیاست ءَ چہ دیر انت۔ سیاست ہی طرح کہ استیں، اے سجیں برائیاں گوں جنگ کنگے کہ استیں، چیا داں، سکینا داں۔ مارا سیاست ءَ گوں نزیک، وتارا یک دگریاں گوں نزیک کنگ کپی۔ مارا اے معاشرہ ءَ گوں سلیمان ءَ من اے گپاں گوں من اتفاق داراں کہ مارا کسانیں کسانیں آگہی پروگرام ہلائینگ لوٹاں۔ مارا خود احتسابی بھی وترا جی کنگ لوٹی اور مارا مردمانا اے گپ سرپد کنگ لوٹی کہ مئے چکانی جاگہ اسکول انت، وانگ جاہ انت، ماوا و گٹکا ءِ جاگہ نہ انت۔ مرچی شما درو ادا نشتگے، بایدیں مرچی شما یک گپے طے بکنے پاتکا کہ ادا صرف گپ نہ بی، یک مستقبل ءَ یک شریں لائحہ عملے ما دات بکنیں۔ لیاری ءَ چہ بگر ملیر تک من تلا درستیں مردم ادا نشتگاں۔ مرچی آ سجیں چیزاں زانگاں، سجیں چیزاں فہمگاں کہ مرچی اتکا ادا نشتگاں۔ یک تجاویزے نہ، بلکہ متفقہ ہوریا سجینا سر جوڑ ہور کنگ لوٹی، یک دیوانے نہ، دو دیوان نہ، سئے دیوان نہ، مرچی ادا بیتا، لیاری ءَ بھی نندگ لوٹی، ہمیلے سیمینار انت، مردماں وتی کرا نندارینگ لوٹی، مردم سرپد کنگ لوٹاں کہ ما تباہی نیما روگیں، انی اگاں ما وتی چماں پچ نہ کنیں، ما گیشتر دیمتر انگا گیشتر تباہ بہ رہیں۔ منتوار۔ میرے پاس تعلیم بھی تھا، میرے پاس سیاست بھی تھی، پھر بھی میں منشیات کا شکار بنا اور میری زندگی کے قیمتی 25 سال اس کے نذر ہو گئے۔ جیئے سندھ کے اوائلی دور میں میں کراچی اور ڈسٹرکٹ ٹھٹھہ کا ڈویژنل صدر تھا، دونوں ڈسٹرکٹس کو سنبھالتا تھا، پھر بھی منشیات کا شکار ہوا۔ ایجوکیشن کے لحاظ سے دیکھا جائے تو میٹرک تک پوزیشن لے کے پاس ہوا، اپنے اسکول کا ہونہار شاگرد، اپنے گوٹھ کا ہونہار شاگرد۔ سندھ کے تقریری مقابلوں میں ہمیشہ پہلا، دوسرا یا تیسرا پوزیشن حاصل کیا، وہ چاہے سندھ مدرسہ بورڈ ہو یا شاہ عبداللطیف بھٹائی کا جو بالغ میلہ وہ ہر سال لگتا تھا، وہاں بھی۔ تو یہاں سے صاف نظر آ رہا ہے کہ منشیات کو نہ تعلیم روک سکتی ہے، نہ سیاست روک سکتی ہے۔ یہ ایسی وبا ہے جو ہمارے طرف، چاروں طرف موجود ہے۔ میرے ساتھ کیا ہوا؟ میرے ساتھ یہ ہوا، سماجی فاصلہ۔ جتنا میرے اندر ٹیلنٹ تھا، جتنا میرے اندر تعلیم تھا، جتنا میرے اندر سیاست تھا، میری حوصلہ افزائی نہیں کی گئی، مجھے آگے نہیں لایا گیا، مجھے سپورٹ نہیں کیا گیا۔ میں مایوس ہو کے جا کے ایسے دوستوں کے ساتھ بیٹھنے لگا جو منشیات کے عادی تھے۔ یہ میرے ساتھ گزرا ہے، اس تباہی کو میں نے اپنے آنکھوں سے دیکھا ہے۔ میں ابھی چاروں طرف نظر گھما کے دیکھ رہا ہوں کہ یہاں کوئی بھی ایک ایڈکٹ بندہ نہیں ہے۔ یہاں وہ لوگ بیٹھے ہیں جن کا زندگی میں کبھی منشیات کا ان کے جسم کے ساتھ تعلق ہی نہیں ہوا ہے۔ میں نکلا 20 فروری، 2020 کے فروری میں 10 تاریخ کو ایک آگاہی مہم لے کے۔ پتہ ہے اس کی کامیابی کا مین وجہ کیا تھا؟ کیونکہ میں خود ایک ایڈکٹ تھا۔ 25 سال سے میں تباہ و برباد تھا۔ میں نے گولی مار کے اڈے دیکھے، میں نے غریب آباد کے اڈے دیکھے، میں نے کھلجی گیٹ افغانی کیمپ کے اڈے دیکھے، اور ایسے بہت سے اڈے ہیں جہاں میں گیا، منشیات لیتا تھا۔ میرے پاس اتنی نالج ہے اڈوں کے بارے میں، مال کے بارے میں، شاید یہاں کسی کے پاس نہ ہو۔ ہر کسی کا الگ الگ پلیٹ فارم ہے۔ یہاں جو بھی دوست بیٹھے ہیں، کنہیں کا سماجی تنظیم سے تعلق ہے، کسی کا ایجوکیشن سے ہے، کسی کا صحافت سے ہے۔ اگر دیکھا جائے حقیقت میں منشیات سے جو ایک تعلق ہوتا ہے، ایک رشتہ ہوتا ہے، کسی کا نہیں ہے۔ سب نے اوپر سے دیکھ کے اس کو روکنے کی کوشش کی ہے۔ جہاں تک میں نے سمجھا ہے، میں 40 سال سے میری عمر بڑھی ہے۔ میں نے 40 سال یہاں لوگوں کو پولیس کے ساتھ کام کرتے ہوئے دیکھا ہے۔ میں اڈوں پہ بیٹھا ہوتا تھا، پولیس آتی تھی، لوگوں کو پکڑ کے لے کے جاتی تھی۔ ایک دو مہینے بعد وہ واپس آتے تھے۔ وہ جب واپس آتے تھے نا، تو پہلا جو ان کا اسپیڈ تھا، اس اسپیڈ سے بھی پھر زیادہ کام کرتے تھے، کیونکہ ہمارے جیل خانہ جات ایسے ہیں کہ وہاں جرائم کی حوصلہ افزائی ہوتی ہے۔ آپ لوگوں کو پتہ ہے، ہمارے جیل میں بھی منشیات ملتا ہے۔ میں بھی 40 دن جیل میں تھا، ہر بیرک میں مال بکتا ہے۔ تو دوستوں کا ایک بات بالکل صحیح ہے، یہ کسی کا مسئلہ نہیں ہے، یہ پولیس کا مسئلہ نہیں ہے۔ اس کا مسئلہ کیوں بنے بھائی؟ وہ وہاں سے کھا رہے ہیں، ان کو وہاں سے مل رہا ہے۔ یہ مسئلہ ہمارا ہے، یہ ہمارے معاشرے کا مسئلہ ہے، یہ ہمارا معاشرتی مسئلہ ہے، یہ ہم کو حل کرنا ہے۔ میں آپ لوگوں کو ایک دلیل دیتا ہوں ملیر کے ریتی بجری کے بارے میں۔ آپ کے ملیر میں قرارداد پاس ہوئے اسمبلی میں ریتی بجری کے خلاف۔ ملیر ندی کو 144 کے تحت پولیس کے حوالے کر دیا گیا۔ آپ کو پتہ ہے ابھی ملیر ندی میں کتنی بجری ہے، یا وہ کون سا علاقہ ہے جہاں سے ریتی بجری نہیں اٹھائی گئی؟ پورا ملیر، پوری ملیر ندی سے ریتی بجری اٹھایا گیا۔ کہاں تھا آپ کا قانون؟ کہاں تھا آپ کا قرارداد؟ کہاں گئی ہماری لوگوں کی شہادتیں؟ ہاں، ایک جگہ ریتی بجری بچی ہے، ایک گاڑی کا ٹرپ بھی وہاں سے نہیں اٹھائے۔ وہ پتہ ہے کہاں بچی ہے؟ جہاں چوکیداری ہوئی ہے، در محمد گوٹھ، درسانہ چنا، جہاں ہمارے گوٹھ کی زمین آتی ہے، وہاں اس ٹکڑے سے جہاں ہمارا اختیار تھا چوکیداری کرنے کا، ہم نے کیا، وہاں سے ریتی بجری آج تک نہیں اٹھی ہے۔ باقی پوری ملیر ندی کلیئر ہے۔ تو منشیات کا مسئلہ بھی بالکل ایسا ہی ہے، آپ کو اپنی چوکیداری کرنی پڑے گی۔ میری چوکیداری کسی نے نہیں کی، میرے زندگی کے قیمتی 25 سال گئے۔ میں نے ان لوگوں سے پڑھائے جو آج ایم پی اے، ایم این اے ہیں، جو انجینئر ہیں، جو ڈاکٹر ہیں۔ میں نے اپنے صلاحیتوں کا پہلے بھی بتا دیا، لیکن اللہ تعالیٰ بڑا بادشاہ ہے، وقت سیدھی لکیر کی طرح آگے نہیں جاتا، مڑ کے واپس اسی پوائنٹ میں آتا ہے، کیونکہ وقت جو ہے گول دائرے میں گھومتا ہے۔ آج بھی میں آپ لوگوں کے بیچ میں بیٹھا ہوں، یہ اللہ کا شکر ہے، اور ان دوستوں کا شکر گزار ہوں میں جنہوں نے میری چوکیداری کی، میری چوکیداری سے آنکھ نہیں ادھر ادھر کی ہے، میرے اندر ہاتھ ڈالے رکھا انہوں نے۔ تو یہاں بھی یہی مسئلہ ہے۔ مجھے افسوس ہوتا ہے کہ لوگ کہتے ہیں ہم نے یہ مسئلہ پولیس کے حوالے کر دیا، ہم نے یہ مسئلہ رینجرز کے حوالے کر دیا، ہم گھروں میں بیٹھیں گے، وہ منشیات کا صفایا کریں گے۔ بھائی، میں نے تو 40 سال میں یہ نہیں دیکھا۔ کیا بلوچستان میں فورسز کم ہیں؟ کیا سندھ میں فورسز کم ہیں؟ یہ دو ایسے صوبے ہیں جہاں آپ کے فورسز زیادہ ہیں، چاہے پولیس ہو، کوئی بھی ادارہ ہو، لیکن جرائم دیکھا جائے، منشیات دیکھا جائے، سب سے زیادہ یہیں پر ہے۔ ہماری بدقسمتی کیا ہے؟ ہمارے ملک کے پاس ایک ایسا ملک ہے جہاں منشیات کی فیکٹریاں ہیں، افغانستان، اور اس کی چھوٹی چھوٹی کالونیاں ضیاء کے دور میں یہاں پرورش پائیں۔ ان کالونیوں کو ہمارے لوگوں نے NIC دیے تاکہ ہمیں ووٹ ملے۔ میں کھلا کھلا کہتا ہوں، خلجی گوٹھ، افغانی کیمپ، ملیر کراچی کو تباہ کرنے کا بنیادی مرکز، بنیادی جگہ۔ آج غریب آباد میں آپریشن ہو رہا ہے دوستوں کے کہنے پہ۔ میرے جیسے منشیات کے عادی جو لوگ ہیں، ان پہ ڈنڈے برسائے جا رہے ہیں، ان کو مارا جا رہا ہے۔ لیکن خلجی گوٹھ میں کیوں آپریشن نہیں ہوتا؟ گڈاپ کی پولیس کیوں سو رہی ہے؟ کیا وہ SSP Malir کے زمرے میں نہیں آتا؟ وہ بڑا ہول سیل منڈی ہے، غریب آباد سے بھی بڑا۔ آپ کے پاس منشیات آنے کے تین راستے ہیں۔ ایک افغانستان، ان کا مال ایئرپورٹ کے ذریعے سے خلجی گوٹھ پہنچتا ہے، نہ کہیں ٹرانسپورٹ کے ذریعے۔ باقاعدہ کراچی ایئرپورٹ پہ مال لینڈ کرتا ہے، وہ مال جاتا ہے خلجی گوٹھ میں، جو کراچی کے بلوچ آبادیوں اور ملیر میں ڈسٹریبیوٹ ہوتا ہے۔ اور آج کل وہاں ایسا سسٹم ہے، آپ یہاں سے فون کرو، آپ کو مال یہاں آ کے ملے گا۔ کسی کو جرات نہیں ہے۔ باقی غریب آباد میں جو پینے والے ہیں، ان کے جیبوں کو بھی جھاڑا جاتا ہے، ان کو مارا بھی جاتا ہے۔ کیا ہم اس بات کو سمجھنے سے قاصر ہیں کہ یہ متاثرین ہیں؟ جیسے طارق متاثر تھا کل، ان کو مارنے سے، پکڑنے سے، جیل میں بند کرنے سے یہ مسئلہ حل نہیں ہوگا، یہ اور باغیانہ شکل اختیار کرے گا۔ اس کے بعد جو ہمارے یہاں ذمہ دار لوگ ہیں، جو بڑے لوگ ہیں، وہ اس کام کو سنجیدگی سے کریں۔ میں یہ باتیں اپنی دل سے کر رہا ہوں۔ میں نے 25 سال اس بربادی کو، اس تباہی کو اپنی آنکھوں سے دیکھا ہے۔ میں نے اپنے گھر کو تباہ ہوتے دیکھا ہے، میں نے اپنے ماں کا دل پھٹتے ہوئے دیکھا ہے۔ میں نے اس منشیات کی وجہ سے جو والد کا شفقت کا ہاتھ تھا میرے سر پہ، وہ ہٹ گیا اس منشیات کی وجہ سے۔ مجھے دوستوں نے چھوڑ دیا۔ تو میں اپنی نظر سے اس مسئلے کو دیکھوں گا۔ یہ مسئلہ ہے آگاہی کا، یہ مسئلہ ہے ہماری باہمی شرکت کا، ہاں، اتحاد کا ہے ہمارے۔ ہمیں مل کے ساتھ چلنا چاہیے اور ایک دوسرے کے تجربات سے آگے بڑھنا ہے۔ جہاں میرا تجربہ ہے کہ آگاہی مہم آپ کے لا انفورسمنٹ ایجنسیز اور گورنمنٹ پہ دباؤ بڑھائیں گی اور آپ کے آنے والے نسلوں کو کھڈے سے گرنے میں بچائے گی۔ پھر دوسرا مسئلہ آپ کا آتا ہے منشیات کے آپ کے علاقوں میں مارکیٹنگ۔ میرا سپلائی سے وہ کوئی نہیں ہے، میں اس کی بات نہیں کروں گا، میں ڈیمانڈ پہ بات کروں گا۔ اور دوسری بات میں یہ بھی کرتا ہوں کہ مجھے نہ اپنے MPA، MNA سے گلہ ہے، نہ یہاں کے پولیس سے گلہ ہے، نہ یہاں کے رینجرز سے گلہ ہے، کیونکہ میں نے اپنی زندگی کے 40 سالہ تجربے میں دیکھا ہے۔ مجھے گلہ ہے آپ سے، اپنوں سے۔ ہم کہاں کھڑے ہیں؟ کہ ہم نے اتنا عرصہ ہوا، بھٹو کا دور تھا۔ یہ ہے کہ ہمیں آگاہی مہم کے بعد یہ جو متاثرین ہیں، یہاں جو بیچنے والے ہیں آپ کے علاقے میں، یہ کوئی گینگ وار نہیں ہے، یہ کوئی بڑے مافیاز نہیں ہیں، یہ وہ طارق جیسے ہیں جو پہلے منشیات کے عادی بنے، اب غریب آباد میں ادھر ادھر بیچ رہے۔ تو خدارا ان کے جو ری ہیبیلیشن کا مسئلہ ہے، ان کے ڈیٹاکس کا جو مسئلہ ہے، اس کو بھی حل کرنے کی کوشش کریں۔ آپ کو کامیابی ملے گی تو صرف یہاں سے ملے گی، جب یہ یوزرز ہیں ختم ہوں گے تو یہاں بیچنا بھی ختم ہوگا۔ ان یوزرز کو ٹھیک کریں۔ اور ایک بات پھر بھی میں زور دے کے کہوں گا، یہ یوزرز کون ہیں؟ یہ یوزرز وہ طارق ہے، یہ یوزرز وہ ہیں جو ہمارے اپنے ہیں، یہ یوزر ہمارے گوٹھوں کے ہیں، ہمارے بچے ہیں، ہمارے محلوں کے ہیں۔ جیل، سزا، پولیس، یہ مسئلے کا حل نہیں ہے۔ Thank you. اور آج کی انتہائی زندگی اور موت کے مسئلے سے منسلک اس ایشو پہ یہ کانفرنس بلائی ہے۔ دوسرا، میں یہ بات بھی کرنا بہت ضروری سمجھتا ہوں کہ اس کانفرنس میں جن اہم لوگوں کو، منتخب نمائندوں کو اور ہمارے بڑوں کو آنا تھا، ابھی تک وہ مجھے نظر نہیں آ رہے ہیں۔ تو یہ ایسا ہے کہ ہمارا مسئلہ ہے، شاید ہم نے ہی رونا ہے، ہم نے ہی ایک دوسرے کو بتانا ہے اور ہم نے ہی شاید حکمت عملی بنانی ہے کہ ہم لوگ اس سے بچ سکیں۔ ایز اے جرنلسٹ اور ایز اے سوشل ایکٹیوسٹ میں آپ سے گزارش کرتا ہوں کہ ملیر میں 25 سال سے میں یہاں صحافت کرتا ہوں اور ایک ایک گاؤں میں نے گھوما ہے، میں نے آپ کے مظاہرے اٹینڈ کیے ہیں، ان کی رپورٹنگ کی ہے۔ میں نے ایسے مظاہرے بھی دیکھے ہیں جو مکمل طور پر مظلوموں کے ہیں اور ایسے مظاہرے بھی دیکھے ہیں جو مظلوم کے نام پر آپ کے مظاہروں کی جو قیادت ہے وہ پولیس والوں نے بھی کی ہے، وہ بھی میں نے رپورٹ کیا۔ پولیس افسران نے بھی آپ کے مظاہروں کو منشیات کے خلاف وہ کی ہے، منشیات بیچنے والوں کو بھی آپ کی قیادت کرتے ہوئے میں نے دیکھا ہے۔ تو ایسی صورتحال میں سب کے لیے ایک سوال پیدا ہوتا ہے کہ منشیات کے خلاف لڑنے والے اور منشیات کے حامی اور اس کو منظم طریقے سے یہاں پر تقسیم کرنے والوں کے بیچ میں تقسیم کرنا پڑے گی آپ کو۔ اگر یہ آپ تقسیم نہیں کریں گے کہ کس کو آپ کو لے کے چلنا ہے۔ اور میں سمجھتا ہوں کہ آج یہ کانفرنس جو ہے، اس میں خدا نخواستہ کوئی ایسا ایک بندہ بھی شامل نہیں ہوگا جو منشیات فروخت کرتا ہوگا، پیتا ہوگا یا اس کے کانٹیکٹ ہوں گے۔ انشاءاللہ یہ بالکل خالصتاً ایسے لوگوں پر مشتمل ہے جو منشیات کو ختم کرنا چاہتے ہیں۔ اس لیے میری یہ گزارش ہے کہ جب آپ کو پتہ ہے کہ منشیات یہاں پر کیوں فروخت ہوتی ہے، اس کے پس منظر میں کیا ہے، جب آپ کو پتہ ہے کہ منشیات کون چلا رہا ہے اور اس کے خلاف کیا ایکشن ہونا چاہیے، تو اس میں فیصلہ کرنے میں دیر نہیں ہونی چاہیے۔ مجھے پریس کلب میں ایک خط ملا تھا، جو میں نے طارق بلوچ کو بھی دکھایا تھا اور حنیف دلمراد کو بھی شاید دکھایا تھا اور دیگر دوستوں کو دکھایا تھا کہ یہ خط ہے، اور وہ خط صرف مجھے نہیں آیا تھا۔ میں نے ان کو بتایا تھا یہ خط جو ہے وہ تمام ایجنسیوں کو بھی گیا ہے، تمام افسران کو بھی گیا ہے۔ اس خط میں ہاتھ باندھ کر یہ اپیل کی گئی تھی کہ غریب آباد کا علاقہ ہے، اس کے اندر منشیات کون فروخت کرتا، ان کے نام تھے۔ اور وہ لکھنے والا، اس کا نام میرے ذہن سے نکل گیا ہے، میں آج اس کو سلام کرنا چاہتا ہوں کہ اس کی ہمت اور بہادری کو سلام ہے کہ اس نے وہ خط لکھا اور تمام لوگوں کے نام لکھے اور اپیل کی کہ خدارا ہمارے بچوں کو منشیات سے بچاؤ۔ ٹھیک ہے، آج یہ ہو رہی ہے کارروائی ان کے خلاف، بہت اچھی بات ہے، ہم اپریشیٹ کرتے ہیں۔ لیکن اس سے پہلے جو دوست لڑتے رہے ہیں منشیات کے خلاف، جو احتجاج کرتے رہے ہیں، میں اس میں طارق بلوچ کو سلام پیش کرتا ہوں، اس کے بعد آپ دوستوں کو سلام پیش کرتا ہوں۔ لیکن مجھے یہ امید ہونی چاہیے اور مجھے یقین ہونا چاہیے آپ پر کہ یہ باتیں آمدن، گفتن اور برخاستن نہیں ہونی چاہیے۔ اس پہ باقاعدہ ایک عمل ہونا چاہیے۔ ہم پریس والے، ہم سوشل ایکٹیوسٹ، یہاں بیٹھے ہوئے تمام ساتھی آپ کے ساتھ ہیں۔ آج آپ اعلان کریں، اگر آپ 6 جون کو، 26 جون کو اگر آپ ریلی نکالنا چاہتے ہیں تو میں آپ کی سپورٹ کرتا ہوں، اور ہمارے جتنے بھی ہمدرد ہیں، میں آپ سے وعدہ کرتا ہوں کہ جو ہمارا حال ہے، ہم آپ کو وہ گاڑیاں بھی دیں گے، وہ لوگ بھی دیں گے آپ کے ساتھ، انشاءاللہ وہ احتجاج کریں گے۔ اور اگر آپ ایسا فیصلہ کر پاتے ہیں تو اس کا مطلب ہے کہ آپ لیاری کو، ملیر کو، بلوچ اور سندھی آبادی کو بچانے کا واقعی سچی وچی دل کے تہہ کر چکے ہیں اور ان کو بچانا چاہتے ہیں۔ میں آپ کو سلام۔